سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه شاهسئونی هاواسی یا کوراوغلو قایتارماسی‌نین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سولدور. آلت سیملرین کؤکو تیونرده. اورتا سیملر. و اوست سیملر. بو جلسه ایکی قسمتدن تشکیل تاپیب. اول قسمتینین چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه، سونرا ایکینجی قسمته باشلایاق. اول قسمتین چالغیسی. بو اول قسمتین چالغیسی ایدی. گئدک اول میزانیمیزا. سول پرده‌سینده راست مضراب ووروروق سیملرین هامیسینا. بیرینجی بارماق سولدادیر. ادامه‌ده بیر داراما مضراب ووراجاغیق. لا، اوچونجو بارماق لادادیر. بئشینجی بارماق دا اوست سیمدن فا توتوبدور. بو حالتده. سونرا اوچونجو بارماغینین بئشینجی بارماغی اؤتوروروک. سولدا راست مضراب. بو حالتده اولور آرام چالغیسی. سولفژی اولور سول، لا، فا، سول. بو میزان ایکی دفعه تکرار اولوناجاق. یعنی میزان بعدی ده عینی بودور. پس ایکی دفعه آرام ریتمینن من چالیم بو ایکی میزانی. بو حالتده اولدو. سول، لا، فا، سول، سول، لا، فا، سول. گئدک اوچونجو میزانا. اوچونجو میزانین چالغیسی بو حالتده‌دیر. لادا راست مضراب وورورام اوچونجو بارماغینان. قالخیر.